Bismillahirrahmanirrahim. Salam alaikum ikhwa al-kiram. Cette vidéo, on va traiter un exercice concernant les réactions d'estérification et d'hydrolyse, ainsi que la deuxième leçon. Il s'agit du contrôle de l'évolution d'un système chimique. Cet exercice, presque, la plupart des questions les Avant tout, message la série من الرابط أسفلها خدم la série traiter le problème ديالك à tête reposée ومن بعد comparer معايا les résultats. Alors, en commençant par lire les données. Les fruits contiennent souvent des esters leur donnant un goût distingué. Par exemple, l'acétate de propyle est l'ester responsable du goût du poire. Sa formule semi-développée est la suivante. Alors, هذه la formule ديالها semi-développée ديال واحد la formule similaire le goût ديالها ديال le poire اللي هو البرد. Afin d'obtenir un ester E synthétique similaire à son homologue naturel obtenu du poire, un mélange composé de 1,5 d'acide éthanoïque et 1,5 d'alcool B dont le nom est propanol suivi un chauffage à reflux en milieu acide en présence d'acide sulfurique. غنتوقفوا شويه هنا غنقراو لي دوني وغنديروا واحد بتي رابيل على هذاك الشيء اللي قرينا افو مزيان. الوغ الا شفنا في لي دوني هنا اول حاجه عندي اون فو شنو بريباري واحد لاستر اوتوماتيكمون كيتبادر الذهني ديالي عندي دو رياكسيون بوسيبل ليستيريفيكاسيون و ليستيريفيكاسيون رابيد. يلا نكمل. Pour former هذا اش كنديرو un mélange composé de quoi 1,5 mol d'acide éthanoïque et 1,5 mol d'alcool. يعني غيبدا توضح لي الصوره. l'acide éthanoïque plus l'alcool automatiquement كيعطيني l'ester plus l'eau. فهمنا؟ c'est une réaction limitée et lente. وغادي نوقفوا على هاد الكلمه دابا شويه. Alors la première observation c'est que on a un mélange équimolaire. C'est-à-dire quoi équimolaire? عندي même quantité de matière. D'après le cours عندنا اش كنا كنقولوا ملي كيكون عندنا un mélange équimolaire, l'acide et l'alcool vont participer de 2 tiers de sa quantité de matière initiale. فهمنا؟ شحال اللي تفورما ليا في الاستر 2 tiers. يعني 2 tiers اللي تنقصت من l'acide والالكول غتفورما فين في الاستر. غنشوفوا هاد لا كونتيتي دو ماتيير يعني باش نعرفوا شحال 2 tiers ديالها 1,5 نقسموها على 3. فهمنا؟ يلا نقسموها على 3 الاخوان الله يهدي عليكم. شحال تعطينا 0,5 0,5 هضروني على l'écriture. alors 2 tiers من 0,5 هي شناهي؟ هي 1. يعني اوتوماتيكمون الاستر شحال يتفورما ليا فيه 1 مول 1 مول. شحال يبقى في لاسيد والالكول 0,5 مول. فهمنا؟ alors ها هي لا بروميير اوبسيرفاسيون. مزيان. هنا لي كارactéristiques ديال الرياكسيون لونت اي ليميتي. ملي كنقول لونت il demande une longue durée. alors شكون نديرو هنا pour augmenter la vitesse de la réaction? soit on utilise la température soit catalyseur. هنا درنا les deux. درنا chauffage à reflux pour augmenter la vitesse de la réaction et l'acide sulfurique. فهمنا؟ إلا قال لك le rôle ديال l'acide sulfurique c'est un catalyseur. Il augmente la vitesse de la réaction sans figurer dans la réaction. ما خصوش يبان. الدور ديالو غير il augmente la vitesse de la réaction. chauffage à reflux. كاين chauffage بوحدو chauffage à reflux بوحدو. chauffage augmente la vitesse de la réaction. À reflux, ملي كنزيدو à reflux, il augmente la vitesse de la réaction en préservant, en gardant les quantités des matières ديال les réactifs et des produits. حاولوا تعاودوهم وتكتبوهم الله يرضي عليكم. يلا نبداو دابا بلي questions. La première question, c'était quoi? En se basant sur la nomenclature des esters, donner un autre nom de l'acétate de propyle. Le nom ديال هذا يلا. Le nom ديال هذا الله يرضي عليكم. كما قلنا هذا c'est un ester. Alors son nom كنقسموه على جوج. هذا سو فورم الكانوات وهذا شنو سو فورم الكيل. غنبداو بهذا. شحال عندنا من كاربون 2 éthanoate. De quoi? De propyle. علاش؟ حيت عندي 3 كاربون. غنشوفوا لا ريبونس عفاكم. alors la réponse اللي عندي هنايا pardon. alors la réponse اللي عندي هنا la nomenclature d'ester éthanoate de quoi? De propyle. c'est bon. alors نشوفوا la question suivante. bien. La question suivante, donnez la formule semi-développée de l'acide éthanoïque et l'alcool. Quelle est la classe de cet alcool? Alors la formule semi-développée de l'acide éthanoïque. Je قلنا حنا الإخوان كيف تعلمنا
غنمشي للاستر نخرج منه لاسيد ايثانويك ولا الكول، غنقسم الليزون من هنا، هذا شي يعطيني الكول، يسوفي نزيد عليه او اش غير في هذه البلاصه، مزيان. اولا لاسيد كاربوكسيليك من هنا ناخذو، غنقسم الليزون من هنا، ناخذ هذا هو لاسيد كاربوكسيليك، يسوفي نزيد اش غير في هذه البلاصه في هذا او، الفورمه اللي هي شنو هو لاسيد سولفيريك. الوغ نشوفوا لا ريبونس ديالنا، ها هي عافاكم CH3 COH اولا CH3 ديال الكول CH2 CH2OH، سا كلاس ها هو الكول هو نفسه مكتوب هنا. غنشوف الكربون فونكسيونيل اللي هو هذا اللي لي ديريكتومون باش ب OH، وبالتالي هاد الكربون شحال داير به من كربون؟ داير به غير واحد على اليسار، ادروات كاين OH وهاد دو هيدروجين الا قسمتهم واحد الفوق واحد لتحت، يعني سا كلاس ديالو كيدير كلاس بريمير. مزيان، حنا جاوبنا على لا كيسيون. Écrire l'équation de la réaction de cette estérification en utilisant les formules semi-développées. Alors, les formules semi-développées, هما اللي كتبناهم قبيله، مناش الاخوان، هما هذا اللي قلت لك الكول وهذا اسيد كاربوكسيليك، غتكتب هذا زائد اش هنا وتكتب هذا زائد عليه او اش هنا، غادي يعطيك الاستر اللي هو هذا نفسه بالضبط كامل زائد لو. غنشوفوا لا رياكسيون ديالنا، ها هي الاخوان نستسمح. اذا هذا لاسيد كاربوكسيليك يعني خديناه من هنا، هي دايره لكم حتى بلي كولور، ما تخاف من والو. هذا اللي بالبلو غادي يفورمي لي شنو هو الكول، يسوفي تزيد عليه او اش، وهذا اللي بالغوج غادي يفورمي لي لاسيد كاربوكسيليك، يسوفي نزيد عليه غير اش، وهذه هي لا رياكسيون ديالي. بيان سور هنا غندير دو فلاش، علاش؟ حيت سي اون رياكسيون ليميتي، رد بالك لا دار. لا كيسيون سويفونت اش قالوا لينا؟ قال لنا à l'aide du tableau d'avancement en se basant sur le tableau d'avancement de la réaction d'estérification, déterminer l'avancement final de la réaction. Avant tout, خصني ندير انا شنو هو الطابلو دافونسمون ديالي. الطابلو دافونسمون ما كيخفى على حتى شي واحد، كلشي كيعرف يديرو. هنا الرومارك الوحيده اللي غادي نهضر عليها سي كو بلا ما تبقى دير هاد لي فورمول سيمي ديفلوبي كامله، سمي هذا مثلا ا، هذا بي، هذا او جاي من لو مو استر، وهذا اش 2 او حطهم، تكتب لي هنا ا، هنا بي، هنا او، هنا او، يعني خصك تقول اون بوز، اولا حط سميه تال كال اسيد الكول دون ليستر بلس لو صحيحه. الوغ هنا كنديرو ليطا l'équation de la réaction, l'état du système, état initial, هنا intermédiaire, équilibre، وهادشي كلشي معروف. هنا درت 1 0 وهنا درت 1 0، علاش؟ حيت عندي ان ميلانج ايكويمولار دو ميم كونتيتي دو ماتيير، بويسك هادو سو سون دي رياكتيف غيتنقصوا منهم لي زوتر برودوي غادي تفورماو، يعني غيتزاد فيهم اكس اكس ايكيليبر. لا كيسيون سويفونت هي شناهي؟ لافونسمون فينال او لا ا ليكيليبر، سيتادير جو شيرش l'avancement ديال البرودوي. لو برودوي شحال عندي من واحد؟ عندي دو برودوي، عندي ليستر وعندي اش 2 او، اوكين انفورماسيون اش 2 او، ما عندي حتى شي انفورماسيون. باغ كونطخ هذا عندي لوبجيكتيف ديالي هي دو فورمي واحد لا ماس، فهمنا؟ الوغ غادي نحسبها من ليستر، اكس ايكيليبر ايكال لا كونتيتي دو ماتيير ديال ليستر، صافي. شنو كنديروا لا اخوان الله يرضي عليكم؟ الوغ اكس ايكيليبر ايكال لا كونتيتي دو ماتيير ديال ليستر automatiquement égal à la masse molaire. شحال لا ماس عطاونا؟ 102. واش قلنا شحال اكس اكيليبر خصها تخرج لينا؟ 2 تيير من 1.5 هي 1 مول، فينالمون خصها تخرج صح 1 مول، سيتادير هاد لا ماس مولير خصها تكون حتى هي 102. باش 102 على 102 تختزل. علاش كنقول لك هكا؟ باش ما تغلطش ليا في لا فورمول سيمي ديفلوبي، حيت انا ما عطينكش لا ماس مولير ديال لاستير، خصك تمشي تحسبها، منين تحسبها ولدي؟ غتمشي تحسبها من هنا، لو نومبر دو كاربون، شحال من كربون عندك، شحال من هيدروجين عندك، شحال من اكسجين عندك، يعني غتكتب لي لا فورمول بروت، ها هي 5 كربون 10 هيدروجين 2 اكسجين. سيبوزون غلطتي هنا في الحساب وانا عارف خصها تخرج لي 1 مول، اذا خصك تريكتيفي، رجع صحح راسك قبل ما يصحح لك الاستاذ. اذا هنا تولي عندنا شنو هو 1 مول. مزيان، طالبين منا شنو هو دابا؟ لا constante d'équilibre. La constante d'équilibre associée à cette réaction, c'est facile. La constante d'équilibre, il y a les concentrations des produits sur les concentrations des réactifs. La remarque, la seule remarque اللي غنقدر نضيف لك هي شناهي؟ H2O كناخذها en considération حيت ماشي soluble. في les autres leçons كان soluble alors كنا كنعطيو 1، هنا ماشي soluble ناخذو en considération. شنو هي concentration؟ c'est la quantité de matière sur le volume. alors puisque هذا produit ياك غيكون x équilibre sur le volume، هذا تا هو produit x équilibre sur le volume، حيت تكون عندهم même concentration même quantité de matière.
هذا رياكتيف هي 1 0 موان اكس اكيليبر سور الفوليوم. دو ميم هذا تا هو نفس الشيء حيت عندهم ميم كونتيتي د ماتيير، سي بور سا درت كاري. هاد في كاري اللي لتحت وفي كاري اللي لتحت غنسامبليفي بها، اش غيبقى ليا فينالمون اكس اكيليبر سور 1 0 موان اكس اكيليبر لو تو كاري. غادي نغومبلاسي اكس اكيليبر اش قلنا عليه 1 ولا حصلنا علينا 1 0 هي 1.5 فينالمون بقى 4. وهنا ندير واحد الغومارك باش صافي نتمرس مزيان. لا كونستونت ديكيليبر دون رياكسيون ديستيليفيكاسيون ملي كيكون عندي ان ميلونج ايكويمولار توجور 4، يعني الا ما خرجش 4 عارف راسك راك غلط. اتفقنا مزيان. لو روندمون دو لا رياكسيون هذه هي لا كيسيون سي. لو روندمون هي ان اكسبيريمونتال على ان تيوري فوا 100. وشنو هي ان اكسبيريمونتال؟ هي اكس اكيليبر. شنو هي ان تيوري؟ هي اكس ماكس. يعني اكس اكيليبر كنجيبوه من لي برودوي راه ديجا حسبناه اللي هو هذا. اكس ماكس كنجيبوه مناش؟ من لي رياكتيف. اكس ماكس عارفينو كنجيبوه من لي رياكتيف، هو لافونسمون ماكسيمال. عندي دو رياكتيف، شكون اللي كبير شكون اللي صغير؟ شكون الرياكتيف ليميتون؟ بويسكو on a un mélange équimolaire, alors x max est égal à 0,5. يعني ملي كيكون عندي les deux quantités de matière qui تساواو، alors واحد فيهم les deux qui représentent x max. C'est bon. Alors je vais remplacer la formule ديالي اللي هي هذه. Le rendement égal à quoi? X équilibre sur x max fois 100 1 sur 1,5 اللي تعطيني 66 فاصلة 66 في المية. وهادشي متعارف به ملي كيكون عندي ان ميلونج ايكومولار كتكون 66 67 حتى 68. فهمنا هاد الغوندمون. غنشوفو دابا لا كيسيون سويفونت. فهمنا la question suivante il y a 1.5. Nous présentons dans ce qui suit quelques propositions pour améliorer le rendement. علاش améliorer le rendement؟ حيت الغوندمون اللي لقينا حنا الاخوان يلا 66%. on voulait شناهو augmenter هاد الغوندمون، بغينا ما كرهناش توصل 100% ولا 200% ولا au moins فهمتيني 99%. alors pour améliorer هاد الغوندمون كاينين واحد لي بروبوزيسيون نشوفوهم. de la réaction déterminée en justifiant les propositions correctes. عطينا 5 propositions هنا، خصنا نلقى شكون اللي correct فيهم. فهمنا؟ إذا عندنا effectuer le même mélange composé de 1,5 d'acide éthanoïque et 2,4 d'éthanol. يعني هنا ما بقاش عندي un mélange équimolaire. واش قلنا في الكور؟ قلنا pour améliorer le rendement il suffit شنو ajouter la quantité de matière de l'un des réactifs. هذا alors هذا correct. Ajouter l'acide sulfurique, il augmente seulement la vitesse de la réaction, yani incorrect. Effectuons l'expérience 1. Je vais dire l'expérience 1. Maintenant, on élimine l'ester. Élimination de l'un des produits, il augmente le rendement. Alors, c'est correct. Tiens, شنو كنديرو نحيد الماء ليميني l'un des produits يعني l'eau. Alors تا هو correct. Il augmente شنو le rendement. Remplacer l'acide éthanoïque par l'anhydride éthanoïque. Il augmente le rendement à l'âge. L'anhydride qui réagit rapidement parmi ses caractéristiques. Alors la réaction c'est une réaction d'estérification rapide. Parmi ses caractéristiques rapide et totale. Total, il y a un rendement le taux d'avancement que presque 100%. Alors les réponses A correct, A correct, car on ajoute la quantité de matière de l'un des réactifs. B, ماشي correct, ما نديروهاش حيت هما قال لك اختار اللي correct. C ou D a de même réponse, correct, car on a éliminé l'un des produits. E, correct, il s'agit d'une réaction d'estérification rapide, ses caractéristiques rapides et totales. مزيان. نشوفوا d'abord la question suivante. 1.6. Écrire en utilisant les formes semi-développées l'équation de la réaction proposée en E. يعني هاد l'équation en E غنعاودها. شنو l'équation ديال E؟ غنحيدو l'acide éthanoïque ونديرو في بلاصتو anhydride d'acide. يعني anhydride éthanoïque زائد l'alcool كيعطيني l'ester plus acide carboxylique. واش قالنا comme question؟ Quelle est la différence entre cette réaction et la réaction d'estérification en donnant les noms des réactifs et des produits. نشوفوا les réponses عفاكم هنايا. هي لا كيسيون هاد كتبتها هنايا. ها لي ريبونس. لاسيد ايثانويك عوضتو بالانيدريد ايثانويك يعني ايثان دو كاربون يعني اللي الفوق هو نفسه اللي لتحت. هذا هي لاكواسيون اللي كانت قبيله. الوغ اش كطرا في لا رياكسيون هنا؟ سي سامبل فاسيل. كنهرس ليزون هنا هاد او اش غتمشي تلصق في هذا غتفورميلي شنو لاسيد كاربوكسيليك. لو ريست هذا كامل غيجي هنايا هاو بالغوج غادي نزيد عليه شنو
sage 3, COH, sage 2, sage 2, sage 3, les formuliers l'ester. Sont les noms dialogues. هذا نسمي anhydride éthanoïque, propanol, éthanoate de propyle, acide éthanoïque. Comparaison. Cette réaction rapide est totale, tandis que la première réaction qui est lente est limitée. La question suivante. Considérons la réaction entre l'acétate de propyle, يعني بدينا بلاستر بهذا هذا هو اللي غنبداو به دابا حاليا, et une solution de soude Na plus H au moins. Quel est le nom de cette réaction? C'est une réaction d'hydrolyse basique ou la saponification. Ses caractéristiques rapides et totales. On écrit en utilisant les formules semi-développées l'équation de la réaction en déterminant le nom des réactifs des produits. Alors بديت بلاستر هو هذا اللي قالوا لنا هنا, هو بديت حطيته زدت عليه هاد لاسود مزيان. الوغ اش غيطرا في لا رياكسيون؟ هاد او اش غتمشي تلصق, غنهرس ليزون هنا غتمشي تلصق في هذا, في هاد سي اش 2 او فورماليا الكول. لو ريست ان ا غتمشي تلصق ليا فين؟ في او, ها هو فورماليا هاد لا رياكسيون. السميات ديالهم ايتانوات دو بروبيل, هذا عرفنا هادي لا سود. هنا اش غنسميه؟ ايتانوات نورمالمون دو فاسون جينيرال كاربوكسيلات. اش غنقول هنا؟ ايتانوات دو صوديوم, هذا سو فورم ايتانوات الكانوات, ايتانوات دو صوديوم. هنا بروبانول. وحنا سالينا التمرين ديالنا وبلي ديتاي ديالو. اون فوا كتميتريزي لي شوز كدوز الامور سلسه, وهناك بحال كتضرب عده عصافير بحجر واحد, يعني كتقدر تجاوب على دوطخ كيسيون دوطخ اكزرسيس. الوغ نتمنوا مثلا تراجعوا هادشي باش ما تلقاوش دي بروبليم, والله يوفقكم. ما تنساوش ديروا ابونيكم بور يوصلكم اي جديد ان شاء الله.